سلام عارف فيلم نن زاري يجيتي ميت سنجون يكرايم يدراما ديهم يرومانس زوكيازون باي عشرة سبات لايزاي قربهم فيلم عبرن نهلن زن عفتان دمترون امنا تاجين نو يمجاجو يفيلمون وانا قزباري عزود تايلر عاليسان انا هولي سيهونو تايلر انا عاليسان فقرن ياموش ناچو هالي دمو بچن ياسونات تايلر انا عاليسان باقاتامي تاقنايتو عاليسان لا تايلر بلا كتما بمكاير تايلر ودال لبت كتما مهيدالج تايلر انا عاليسان بالا چوماكير بطام دستنوش ناچو ناگرگن عاليسان يهاب تام دش ستهون تايلر دمو يدهالج نو فيلمم سيجامر تايلر ود عاليسان بيت بمهيدم عندنا فقاچوم تناگروالج بمكتلم يساسا مالو ማታላይ ፓርቲ ኔዳለን በማለትም ይለያያሉ። ማታላይ ቴለር ከጓደኛው ጋር በመሆነም አሊሰን ጋር በመሄድም ወደ ፓርቲውም ይሄዳሉ። እዛም መዝናናትን ይጀምራሉ። አሊሰንም ከሴት ጓደኞቿ ጋር ሳለች አንድ ወንድ በመምጣትም ያቀፋታል። ሲያስቸግራትም ቴለር ያይና ወደነሱ በመሄድም ያናግራቸዋል። አሊሰንም ሁለቱንም በማስተዋወቅ ቴለር ፍቅረኛዬ ነው ለጁ ደግሞ የልጅነት ጓደኛዬ ነው በማለትም አሊሰን ቴለርን እንጠጣ በማለትም ወደ ላፖታ ተወስዷለች። ቴለርም ሚጠጣ ለማምጣት ሲሄድም ልጁን በድጋሚ ቴለር ጋር በማምጣትም ፍራንሲስኮ የነበሩ ካሊሰን ጋር ስላሳለፉት ነገር በሙሉም ይነግረዋል። ልጁም አሊሰን እብድናት የምገርም ልጅናት ድሮ አንድ ፓርቲ ማያመልጣትም በማለትም ያነገረችውን ታሪኳን ይነግራታል። በዚህም ቴለር በመናደድም ብቻውን ቁጭ ይላል። አሊሰንም በመምጣት ምን ሆኖ እንደሆነ ሲጠይቀው ሁሉንም ነገር እንዳወቀም ይነግራታል። በዚህም ለምን ዋሽሽን ይያለም ሲያወራትም መጨቃጨቅን ይጀምራሉ። በዚህ ንግግሩም የተናደደችው አሊሰንም የግንኙነታችን ነገር እዚህ ጋር ያበቃል በማለትም ይለያያሉ። ቴለር በዚህ በመናደድም እየወጣ ሳለ ሆሊ የምትባል ልጅም ያገኛታል። ሆሊም ምን ሆኖ እንደሆነ ሲጠይቀው ከፍቅረኛው ጋር እንደተጣላም ይነግራታል። እንደተለያዩም ይነግራታል። በዚህም እንዳዘነም ይነግራታል። ሆሊም አይዞ ለማለትም አብሮ መሄድ እንደምችሉ ነግራውም መኪናውስ በመግባት ወደ ክለብ ይዘው ትሄዳለች። ክለብም በመግባት መዝናናትና መጨፈርንም ይጀምራሉ። በዚህ ማለም ሆሊ ለቴለር አደንዛዥ እጽንም እንዲወት አድርጓለች። ቴለርም በመዋጥም መጨፈርን ይቀጥላሉ። በስተመጨረሻም ግንኙነትን ያደርጋሉ። ፊልሙም ሲቀጥል ቴለር ጧት ላይ ከንቅልፉ ሲነቃም ትልቅ የሚያቀው ቤት ውስጥም ራሱን ብቻውን ያገኛል። በዚህም በመደናገጥ ሆሊ ያለ መጣራትን ይጀምራል። በስተመጨረሻም ቴለር ሆሊን አንድ ክፍል ውስጥ መሬት ላይ ቁጭ ብላም ያገኛታል። ቁጭ ብለውም ስለራሳቸው ማውራታቸውን ይቀጥላሉ። ቴለርም ማታ የተፈጠረውን ነገር ምንም እንደማያስታውስም ይነግራታል። እሷም አንጠጣ በማለትም እየጠጡ እዛው መዝናናትን ይጀምራሉ። ሆሊም ብቸኛ ልጅ እንደሆነችና አባቷ እንደሞተና እናታን ደግሞ ከመጀመሪያም ጀምሮ እንደማታውቃት ተነግሯለች። እናም ከንጀራ እናቷ ጋር እንደምትኖርም ተነግሯለች። እሱም ስለራሱ ታሪክም ማውራትን ይጀምራል። በመቀጠልም ማታ ላይ እንወይም በማለትም ዋና ውስጥ በመግባትም መሳሳምን ይጀምራሉ። በመቀጠልም ወደ መኝታ ክፍላቸው በመግባትም ግንኙነት ማድረግን ይጀምራሉ። ቴለርም በጧት በመነሳት መሄድ አለብኝ ቤተሰቦቼ ይጨነቃሉ በማለትም ሆሊን እሺ በማለትም ያሰለፉትን ነገር እንደምታስደስተውና እንዳስደስታትም ተነግሯለች። ቴለርም ባሳለፉት ነገር ደስተኛ እንደሆነም ይነግራታል። ነገር ግን ምን ማድረግ እንዳለበት እንደማያውቅና ፍቅረኛ እንደነበረውም ይነግራታል። በዚህም ስሟትም ይሄዳል። በዚህም ሆሊን ተናደዳለች። ቴለርም አሊሰን ጋር በመሄድም ይቅርታም ይላታል። አሊሰንም አንተ ሳትሆን እኔ ነኝ ማለት ያለብኝ በማለትም ከሱ በፊት ስለነበራት ህይወትም ስለምታፈር ለዛ እንዳልነገረችውም ተነግሯለች። በዚህ ምክንያት ልታጣ ስላልፈለገች እንደሆነም ተነግሯለች። አሊሰንም ይቅርታ በማለትም ትጠይቋለች። ቴለርም ይቅር እንዳላትም ይነግራታል። ከዚህ በኋላም ምንም ሚስጥር በመሃላችን እንደማይኖር ቃልም ታስገባለች። ቴለርም የሰራው ስለሚያቅም በዚህ በመጨነቅም ቃል ይገባላታል። በመቀጠልም ቴለርና አሊሰን ትምርት ቤት በመሄድ ከጓደኞቿ ጋር በመገናኘትም ትምርት መጀመሩን በደስታም ይነጋገራሉ። አሊሰንም እየሳመችው ሳለ ቴለር ሆሊንም ያያታል። በዚህም ይደናገጣል። ቴለርም ቁጭ ብሎ ሳለ ሆሊ በመምጣት እዚህ ትምርት ቤት እንደገባችም ተነግሯለች።
تايلرم انكوان بسلام متاش بمالت همين اقراتال هوليم قدم كفكران ياغوار اندا يجوم تناقروالج تايلرم اندت تتحرقونا عندلاين دوهونو من اقراتال هوليم سلتفترو نگر نقراتال اندي بلام ستايقوم اندال تفتران اموهوني اللبن بمالت هم اندال نقرات همين اقراتال بزيم هولي اشان نقرم بمالاتش ميستوريونو يقرار بمالت هم اسمان مالو تيلرم كأليسان غار قدنيو جوغار تاقام دومس عاله عند قدنيو هولي نيزو بممتات ميستواوغا جوال تيلرم بزي مدناك دال هوليم هولو نوم بممتواوغ عبرات جو تاقامت عاليج أليسان نا هوليم سلق قدرات جوني كأيار عالو بزيهم دستانيا يرخونو تيلرم موجا ساعت لايم هوليم بممتنيت من يادر رجي جندوانا ميتايقا دال هوليم اسون تواوغ مالاتم عندنا فقاتم تنقرو عاليج ايسامي جومس عاله أقومي بمالتهم عند زينت نجار ماشي من دم ما درب من أجراتهم الصعب من عددهم تلاوت هي دالج. عندي الزجاج لك ورتاجو. الزيرس فيديو كياجود تمشطوا شوال مالتنو. تاري على من لايك تدركم. إني أنا ما برتاتات متفلقو كونة. لتدركولن يمتشلوت لايك الناس سبسكرايب مارك بالقناة. تاري كونس لك ورتكاجو بدعمي كرتا. أما كتالم بكتاكن. هولي كان أليسان غار قوما يورج ساله عند قدنيا شو ما براوي درجة زلاي فلقات اندات تلشاتن تنقرات هليج هوليم عندما تتكمنا يمي فلقات سووج سرقالي بچان دمي دول لاتن تنقرات هليج بزيم لجيتوا عالوات إلاتن لما كدلم تيلر بممداتم أبروك جبلو باللبت ساعتم يمتانسات جون فوتوج لأليسان يساية جات ساله تيلر بمعال يراسون سونت بفوتو مهالم يايعال أليسانم ستايقاتم هولي بأن ديجيتا يعيشو يودركو تليجنو بمالاتم تنقراتا ليج بزيهم تيلر مينا ددان النزنانان بمالاتم مدبار درجو بميهدم هولي تيلرن بمسكنات كوغوادين يوغار مستعصاب انتجمرا ليج تيلرن ابدنات بمالاتم يسقال تيلرن غوادين يوغن عند نقر لنقريك بمالاتم كهولي غاسلن برو نقر مينا قروال من مارغن دان لبتن دم ماوغنا لذي هولي كفكرن يوغر لتاتا لون دمي فرا مينا قروال قوادين يوم بمكرم زاري سلسامي جينو عند زينة تاريك فترة متنقرين بمالاتم سام لو كمكينو موردو ميهدال أليسان ناهوليم أليسان بيت بمهيدم سلا تايلر أليسان المارات جمرالج هاليم عبراجو تاني تاجو تاق اللاجو ستلاتم عند ما يقوم أليسانم تنقراتالج بزيم هالي واندو جابروش قادرو وعلا تتوشي هيدالو ستلاتالج أليسانم تيلر عند زينات سو عيدلن بمالاتم تنقراتالج بمكتالم بقت دايقان تيلر تمرت بيت سالة يهولي انجارانات كاريسا ممنوغار هولي سلال لباتي بينام التوهق سيارو ميسامان بزيهم انجاراناتو اغارم بميهيد سلو هولي ميدايقاتال الناتوام هولي جنكتن دال لباتنا عندان دي مدفوسون دهونتشم تنقراتالج بمكتالم تيلر أليسانم بمانيات ودا عند بوتا انيد سيلاتم أليسان هولين دارك جزيجنا السواقار كغونو عندوهن سلط ايجا جين السواقار لهيرنو بمالتم تنقرو عالج تيلرم بزي ميدانا قدر بمكتلم تيلر بيتونو سالة هولين تمت عالج تيلرم بمنادد منفلق عندوهن ميت ايجا تال السوام عندنو منفلقو السون تاك عالجات لو عالج السوم عندما يوداتنا يبالفو مشيط لا يتفترو نقر ستات اندوهن مينا قراتال هوليم عطوهشين عندما تودنجي ماك عالو بمالاتم أليسان لالما قداتنو بلام تنقرو عالج تيلارم ابدنش بلو طولاتم ليرسيلم سقو تطوم قفترو ميتلاتال عطا قابين دا درشين بلو ميهيدال هوليم بزي بمنادهدم أليسان غار بميهدم يلجي عبات غار هيجي دبدبين بمالاتم تنقراتالج أليسانم بوليس غار نتاول بمالاتم يتاول ستلم كذاب فيت يمنقرش نغار عالا بمالاتم هولونم نغار كتيلر غاس لاس اللفتشو نقرم تنقرات عليج تيلرم قدن يوغر بمهيدم كهولي قر تفرطو سلانة براو نقرم ينقرات عال قدن يوم اندات نقرات بمالاتم سن نقروم ماهوك عن لبات بمالاتم انديت اندم ينقرات بمهوراتم دي نقرات يوسنال بكت نهيمكن تيلر أليسانم بمالات منقش نقران لبروم سلهولي بمالاتم ينقرات عال أليسانم عوك عن لو بمالاتم تنقرو عليج فوتونا فيديو من داسا يجادم تنقرو عليج تيلارم يتطالا جزي تفتر نقر نو سيلاتم عين ملكة تنين واشتينيال ميستر بمالاتشن اندوم ماينور قالتا قبابتن نبرا بمالاتم يتطالا لو بمكتالم هولي لا تيلار
አሁን ስለተለያያችሁ አንድ ላይ መሆን እንችላለን በማለትም ለቴለር መልእክትን ትልክለታለች። ቴለርም መቼም እንደማይሆንም ይነግራታል። ሆሊም አሊሰንን አፍና ያለውን ፎቶ ለቴለርም ትልክለታለች። ቴለርም በመደናገጥ አሊሰን በሆሊ እንደታፈነች ሆሊ ቤት እንዲመጣም ለጓደኛውም ይነግረዋል። ሆሊም አሊሰንን ቴለር እኔን ነው የሚወደኝ አንቺ መጉዳት ስላልፈለገ ነው ብላም ትነግራታለች። አሊሰንም ተሳስተሻል እኔን ነው የሚወደኝ ስትላትም ትመታታለች። በዚህ መሃልም የሆሊ እንጀራናት ቤት ስትመጣም አሊሰን ታስራትም ታያታለች። የሆሊናትም ሆሊናታን ያለች ያደረገችው በማለትም ለፈታት ስትልም ሆሊ ከኋላ በመምጣትም አፍናት ትገላታለች። ቴለርም ወደ ቤቱ በመምጣትም ቤት ውስጥ በመግባትም መፈለገን ይጀምራል። በዚህም ሆሊ መሬት ላይ ቁጭ ብላ ያያታል። አሊሰንም የት እንዳለሽ ይጠይቃትም እንደሚወዳትም ትጠይቀዋለች። ቴለርም በመናደድ ቤት ውስጥ አሊን እያለ መምጣራት በየክፍሉ እየገባ መፈለግን ይጀምራል። ነገር ግን ፈልጎም ያጣታል። በስተመጨረሻም ሆሊ ጋር በመመለስም ለመጨረሻ ጊዜ ነው የምጠይቅሽ በማለትም ይጠይቃታል። በስተመጨረሻም ቀና ሲለም አሊሰን ተሰቅላ እንደሆነም ይመለከታል። በዚህም ቴለር የሞተች መስዋዕትም ከተሰቀለችበት በማውረድም እንደማልሞተችም ያረጋግጣል። ከዚህም እንወጣ በማለትም ከቤቱ ይዟት እየወጣ ሳለም ሆሊ ከኋላ በመምጣትም ሽጉጥን ታወጣባቸዋለች። ሆሊም አንተን ከኔ ጋር ለማድረግ የግድ እሷን መግደል አለብኝ በማለትም እሷን ለገላት ስትተኩስም ቴለር በመሃል በመግባትም እሱን ትመታዋለች። ጓደኛውም ከኋላ ሆሊ ብሎ ሲጠራ እሱ ላይ ለመተኮስ ስትዞርም አሊሰን በያዘችው ብረትም ትመታታለች። እናም ትወድቃለች። ፖሊስም ሲመጣ የፊልማችን ታሪክ እዚህ ጋርም ያበቃል። ውድ የአሪፊን ተከታታዮችና ተመልካቾች ዛሬ አዘጋጀንላችሁ ፊልም ይህን ይመስላል። ከወደዳችሁት ላይክ እና ሼር በማድረግ የቻናላችን ይዘት ከተመቻችሁ ደግሞ ሰብስክራይብ በማድረግ ሐሳብ አስተያየትና ቀጣይ ሊሰራላችሁ የምትፈልጉት ፊልም ካለ ደግሞ ኮሜንት ሴክሽን ላይ አስቀምጡልን። እናመሰግናለን።